مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر تەشكىلاتلىرى 2014-يىلى 28-ئىيۇل يۈز بەرگەن يەكەن ئېلىشقا قىرغىنچىلىقىنىڭ 10 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بايانات ئېلان قىلدى. باياناتلاردا بىگۇناھ قىرغىن قىلىنغان ئۇيغۇر خەلقى خاتىرىلىنىش بىلەن بىرگە، نۆۋەتتە داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشنىڭ تەخىرسىزلىكى تەكىتلەندى. سىرتقى دۇنياغا ئاشكارىلانغان مەلۇماتلاردىن قارىغاندا، 2014-يىلى 7-ئاينىڭ 28-كۈنى، يەنى رامىزاننىڭ ئاخىرقى كۈنلىرىدىن بىرىدە ئېلىشقۇ يېزىسىدىكى ئاياللار بىر ئۆيگە يىغىلىپ تۈنەك كېچىسى ئۆتكۈزگەن. ۋەقەدىن خەۋەر تاپقان يېزىدىكى كادىرلار ۋە خىتاي قوراللىق ساقچىلىرى ئۆيگە باستۇرۇپ كىرىپ، ئاياللارنى ئوققا تۇتقان ۋە تۇتقۇن قىلغان. ئۆلگۈچىلەرنىڭ ئەرلىرى ۋە ئائىلە تاۋابىئاتلىرى جەسەتلەرنى كۆتۈرۈپ ساقچىخانىغا بېرىپ، ساقچىلاردىن بۇ ھەقتە جاۋاب بېرىشنى تەلەپ قىلغاندا، ساقچىلار ئۇلارغا ئوق چىقارغان. نەتىجىدە يۇرت خەلقى قوزغىلىپ نارازىلىق نامايىش قىلغاندا، خىتاي ھۆكۈمىتى بۇ نامايىشنىڭ كېڭىيىپ كېتىشىدىن ئەنسىرەپ، ساقچى ۋە ئارمىيەنى ئىشقا سېلىپ قانلىق باستۇرغان. تۈرمىدىكى شائىر پەرھات تۇرسۇننىڭ 15 پارچە شېئىرى بىلەن شىۋېتسىيەدىكى شائىر ئابدۇشۈكۈر مۇھەممەتنىڭ شېئىرلىرىدىن تۈزۈلگەن مېنىڭ ئىسمىم ۋە قارا ئوت ناملىق شېئىرلار توپلىمى يېقىندا شىۋېت تىلىدا نەشر قىلىنغان. ئۇنىڭدىن باشقا، شائىر ئابدۇشۈكۈر مۇھەممەتنىڭ ئىچىمدىكى مەن ناملىق شېئىرلار توپلىمى يېقىندا ئەزەربەيجاندا نەشر قىلىنغان. شائىر ئابدۇشۈكۈر مۇھەممەت ئەپەندى 2024-يىلنىڭ ئۆزى ئۈچۈن مول ھوسۇللۇق بىر يىل بولغانلىقىنى بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى. 2024-يىلى 4-ئاينىڭ 27-كۈنى شىۋېتسىيە قەلەمكەشلەر جەمئىيىتى بىلەن ئۇيغۇر تەشكىلاتلىرى بىرلىكتە ئۇيغۇر مەدەنىيەت كۈنى نامىدا پائالىيەت ئۆتكۈزگەن ئىدۇق. شۇ پائالىيەتتە شىۋېتسىيەدىكى نارىن نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان مېنىڭ ئىسمىم ۋە قارا ئوت ناملىق شىۋېتچە شېئىرلار توپلىمى تارقىتىلدى. بۇ شېئىرلار توپلىمىغا مېنىڭ 40 پارچە شېئىرىم بىلەن پەرھات تۇرسۇننىڭ 15 پارچە شېئىرى كىرگۈزۈلدى. يەكشەنبە كۈنى خىتاينىڭ پايتەختى بېيجىڭدا 5 كۈنلۈك رەسمىي زىيارەتتە بولغان ئىتالىيە باش مىنىستىرى گېئورگىيا مېلونى ئىتالىيە بىلەن خىتاينىڭ ئىلگىرىكى كېلىشىملەرنى يولغا قويۇش ۋە يېڭى ھەمكارلىق شەكلىنى يولغا قويۇش ئۈچۈن 3 يىللىق ھەرىكەت پىلانىغا ئىمزا قويغانلىقىنى ئېلان قىلدى. مېلونى خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان سودا ئىختىلاپى ئەندىشىلىرى داۋاملىشىۋاتقان بىر شارائىتتا، خىتاينىڭ ماشىنا ياساش ۋە باشقا ساھەلەرگە مەبلەغ سېلىشقا بولغان قىزىقىشى سەۋەبىدىن خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى ئەسلىگە كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ. ئۇنىڭ 5 كۈنلۈك زىيارىتى ئىتالىيە خىتاينىڭ بىر بەلباغ بىر يول تەشەببۇسىدىن چېكىنىپ، بىر نەچچە ئايدىن كېيىن ئېلىپ بېرىلدى. شەرقىي ئاسىيا ۋە تىنچ ئوكياندا بىر مەزگىلدىن بۇيان كۈچىنى كۆرسىتىۋاتقان تەيفۇن بورىنى ئەجەللىك ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقاردى. خىتاينىڭ ئوتتۇرا قىسمىدا بوران سەۋەبلىك يۈز بەرگەن تاغ گۈمۈرۈلۈپ چۈشۈش سەۋەبىدىن 15 ئادەم قازا قىلدى. خىتايدا ئۇدا بىر نەچچە كۈن ياغقان قاتتىق يامغۇر سەۋەبىدىن شەرقىي جەنۇبىدىكى خېڭياڭ شەھىرىدە تاغ گۈمۈرۈلۈپ چۈشكەن بولۇپ، ئۆيلەر مىڭلىغان كۈپ مېتىر تۇپراق ئاستىدا كۆمۈلۈپ قالغان. بۇ ھادىسىدە ئۆلگەنلەرنىڭ سانى 15كە يەتكەن. تۈركىيە ھەمكارلىق ۋە ماسلاشتۇرۇش ئورگىنى تىكا بىلەن لىۋىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئوتتۇرىسىدا تەرەققىيات ھەمكارلىق چۈشىنىش ئەسلەتمىسى ئىمزالاندى. لىۋىيەنىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى زەيدان ئىمزا قويۇش مۇراسىمىدىن كېيىنكى باياناتىدا، تۈركىيە ھەمكارلىق ۋە ماسلاشتۇرۇش ئورگىنى ئەمەلدارلىرىنىڭ لىۋىيە زىيارىتىدىن شەرەپ ھېس قىلغانلىقىنى ئېيتتى. شەنبە كۈنى كەچتە ئىسرائىلىيە ئىشغال قىلغان گولان ئېگىزلىكىدىكى دروزى بازىرى ماجدىل شەمس شەھىرىدە راكېتاميوت ھۇجۇمى يۈز بېرىپ، 12 ئادەم قازا قىلدى. ۋەقەدىن كېيىن ئىسرائىلىيە تاشقى ئىشلار مىنىستىرى يىسرائىل كاتېز ھېزبۇللانىڭ بارلىق قىزىل سىزىقلارنى بېسىپ ئۆتكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. كاتېز ئىسرائىلىيە قانىلىغا بەرگەن باياناتىدا، ھېزبۇللا بىلەن بولغان ئۇرۇش ئىشىكنىڭ ئالدىدا، دېدى. يەنە بىر تەرەپتىن، ئىسرائىلىيە ئارمىيەسىنىڭ 2023-يىلى 10-ئاينىڭ 7-كۈنىدىن باشلاپ غەززە رايونىدا ئېلىپ بارغان ھۇجۇملىرىدا ھاياتىدىن ئايرىلغانلار يېقىنقى 24 سائەت ئىچىدە 66 ئادەم كۆپىيىپ، 39324كە يەتتى.